جو لال والا بٹن ہے اس پہ بھوکمپ لے کے آؤ یا پھر بھونچال، مجھے نہیں پتا، بس کلک ہو جانا چاہیے۔ السلام علیکم، میں محمد قسمت، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی۔ اللہ دے کرم تے فضل نال کریندے پئے ولاگ شروع۔ ساݙی ریکویسٹ ہے، ساݙے چینل کوں مار گھنو سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر گھنو۔ اڄ کریندے پئے مزیدار ویڈیو شروع۔ اے ویور تہاکوں پتہ ہوسی، اے ݙٹھا ہی نے، اے کھلدا کیوں ودے؟ ݙو چھوہر کھلوائی کھڑے ہیں، ݙوہیں ودن تے ݙٹھا ہی نے۔ اے ݙیکھو، ہر پاسوں سنڄی سنڄی، سارو تاں نہر کانی تو اڳے ماحول مطلب شیئر کریندے رہن۔ اڄ مطلب میکوں سنگتی لائی پیان تے او لئی پیاں، اڄ میچ ہے والی بال دا۔ سارا ولاگ ملاگ بݨاویں، میں آکھی اتھاؤں کولو ولاگ شروع کیتی ڄلوں۔ تے ڄلدے پئے سے اتھاؤں اساں ہی ݙیہدے تے میچ ہے کہانی تہاݙے نال ہی شیئر کریندے سے۔ انشاءاللہ ساݙی ویڈیو نال بڑے جڑے رہوݨے۔ اڄ بڑی خاص تھیوݨ والی ہے، آہدے چھوہر تے میکوں ولاگ دی جان ݙٹھا ہی نے۔ بس ہر بندہ اڳوں تے اتھاں اڄ میچ ہئی کانا، مطلب میکوں تاں دوستاں آکھیا اڄ میچ ہے، میں ہاں ویور میچ ہئی کانا۔ اڳیاں آلے کھیݙدے کھڑن، میں کہ ویور ساݙے تاں تھی ویسن بور۔ تے ویور تساں جیویں سپورٹ ݙیندے، سپورٹ ݙتی ہو۔ تے ڄلدے پئے سے اڳوں نکڑے ٻالاں دا میچ ہے۔ تے کھیݙدے کھڑن، اتھوں ڄلدے تے ماحول شیئر کراں جیویں ہوسی۔ ساݙی ویڈیو نال بڑے جڑے رہیا کرو، ساݙی ویڈیو بڑی خاص ہوندی ہے۔ تہاݙے واسطے اساں اتنی محنت کریندے، اتنا ٹائم کڈھدے تہاݙے واسطے۔ تے چینل کوں مار کے کرو سبسکرائب ویور۔ سپورٹ جیویں ݙتی پئے، سپورٹ ݙیسو، اساں اڳوں تے ویسوں، تہاݙی مطلب سپورٹ ساݙی کامیابی بݨ ویندی بعد وچ انشاءاللہ۔ تے ڄلدے پئے سے اڳوں تے تہاݙے نال ویڈیو شیئر کریندے سے۔ ٹور ٹور کے تھک پیاں ویور، اتنی ڳالھ کوں مکاؤ۔ پر اے جا تساں ݙٹھی ہوسی، اتھاں ہوندے میچ وݙا تے اݙو کھیݙدے کھڑے نکڑے ٻال۔ اب تہاکوں ݙکھاواں والی بال دا میچ۔ ڄلدے سے ماحول تہاݙے نال شیئر کریندے، انشاءاللہ ڄلدے سے والی بال، میں کہ ویوراں کوں ہر ویلے والی بال ݙکھا ݙکھا کے میں آپ بور تھی وینداں ولاگ بݨا بݨا کے۔ ساݙے چاہوݨ والے، ساݙے ݙیکھݨ والے کیویں بور نہ تھیندے ہوسن۔ سوچیندا کھڑاں کوئی یس چیلنج کراں، تساں کمنٹ لازمی ݙسیا کرو۔ ڄلدے تہاکوں تھوڑا جیویں قطری جیہاں مطلب ہے، میرا ولاگ تاں 2-3 منٹاں دا بݨیندے سے، تساں بور نہ تھیوو لمبی ویڈیو نال، مطلب ڳالھ دا ہے، تھوڑا جیویں بݨیندے سے اتھاں ڄلدے سے، پیروں کول اتنے تہاکوں صاف نہ ݙیہدے کھڑے سن، چھوہر چھکر، تے ڄلدے سے اتھائیں ونڄ ملدے سے، تے پیروں کول تساں ݙیہدے کھڑو، لوک تے اتھاں زیادہ ہن، اتھاں اڳے ولاگ ملاگ کینا بݨائے سے، ڄلدے سے اتھائیں ونڄ ملدے سے۔ ویور پہنچ ڳئے سے والی بال دے میچ تے۔ ساݙے وستی دے نال ٻئی وستی تھیندی ہے، او اتھوں والے کھیݙن، ایݙو اوروں والے کھیݙدے کھڑن، ٻئی وستی والے مطلب ہے، او پروں والے ساݙے مطلب گاؤں والے وستی والے تساں سمجھ سڳدے پئے، او کھیݙدے کھڑن۔ تے جیڑھا چنڳی بال مریندا کھڑے تے ویور امید کرنا اڄ دا ولاگ اچھا لڳا، اچھا لڳے تاں چینل مار سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر چھوڑنا۔ ولا ملسوں نویں ولاگ نال، اللہ حافظ۔